جی دوستو السلام علیکم میں اوتے پنجے شہر شکارپور میں آیا ہوں ائے دوستن جو مجھے بارے میں کا غلط رپورٹ آئی ہے تے گامو جو کا سیون ہاتھ میں سیون کا کراچی ونے پیو اوتے حادثہ تھی بھی جو کا خبر آئے هرو بر مانن کي الائي ڇا ٿو ملي جيڪو غلط خبرون لکن ٿا ائون جيڪو پوسٽيون ڇڏين ٿا ته گامو گذاريو آهي ڪجهه به ناهي مان سڀني سان جيڪو هينئر جيڪو لائيو چاهيان ٿو سڀني دوستن سان جنهن جي دوستن مونکي ياد ڪيا ان جي به وڏي مهرباني جي فونيون ڪري مونکي پڇا ڪئي آهي انهن دوستن جي به وڏي مهرباني مان پنهنجي فرينڊن سان پنهنجي ڀينرن سان ڀائرن سان مخاطب آهيان ته مونکي ڪجهه به ناهي مان پنهنجي گهر ۾ خوش ويٺو آهيان هتا ڪٿي پنهنجي دوستن سان خوش آهيان مان پنهنجي دوستن سان پنهنجي فرينڊن سان اڄ به محبت آهي اڄ به منهنجي دل ۾ انهن جي لاءِ عزت آهي احترام آهي پيار آهي اهڙي ڪا ڳالهه به ناهي توهان جا لک تورا جنهن جنهن مون ڏي فونيون ڪيون جيڪو مون سان پيار ڪيو ٿا محبت ڪيو ٿا ۽ محبت جو اظهار ڪري فون ڪري منهنجي طبيعت پڇا ڪيو ٿا اهڙي ڳالهه به ناهي ڪجهه به ناهي توهان جي وڏيون مهربانيون رب سائين توهان کي به غلط پوسٽ نه هلايو الله جو واسطو اٿو ته ان مان ڇا فائدو ملي ٿو خامخا پنهنجي عزيزن کي دوستن کي رشتي دارن کي گھر جي فيملي ميمبرن کي پريشان ڪرڻو آهي ٻيو ته ڪجهه به ناهي اهڙي ڪا ڳالهه ئي ناهي ائين غلط نه ڪيو خدا جو واسطو اٿو ڪجهه پنهنجي لاءِ ٻيو ڪجهه سوچو ائين اهو ڪم نه ڪيو ڪجهه اڃا پنهنجي لاءِ ڪو چڱو سوچو باقي ٻئي جي لاءِ اهو برو نه سوچو الله نه ڪري الله پناه ڏي وري به تان جي وڏيون مهربانيون جو سڀني مون ڏي فونيون ڪري مون ہکڑو پچھا کالی نہ مان لائیو اچا پيو ان وقت مان شکار جيڪي به دوست من محبت ڪرن ٿا پيار ڪرن ٿا باقي ائين ڪو مسئلو ئي ناهي ڇو ته تان جي اسان بت بت سان گڏ ته مان آهيان پر ٻي ڪنهن جي باري ۾ به هي غلط رپورٽ نه هلايو اگلے مجھے پریشان کرنو آ ان جي فيملي کي ان جي احبابن کي رشتہ دارن کي دوستن کي عزيزن کي مٽن مٽن هي جو پا ائين ڪري چيو ٻڌائن ٿا هي تصوير ڏيکار هاءِ فو هي لائي چون ٿا هاڻي اهڙي ڳالهه ئي ناهي بابا ڪجهه به ناهي ائين الله جو شڪر آهي تان ها هاها سمجھو با ته سڄي دوستن کي اها ئي اپڊيٽ آهي ته ڪا ڳالهه ئي ناهي ائين خدا جو واسطو اٿو ڪنهن جي لاءِ غلط رپورٽ نه هلايو ڪجهه به نه هلايو اهي غلط ڪم نه ڪيو ماڻهن کي دلن کي پريشان ڪرڻو آهي هاڻ پريشاني ۾ توهان کي مزو ٿو اچي تڪليف ۾ توهان کي مزو ٿو اچي ته پوءِ جي بسم الله باقي اهڙي ڳالهه ئي ناهي ڪجهه به ناهي سنڌ سلامت سات سلامت وڏي مهرباني جت هوندو خوش هوندو آباد هوندو الله سي اسان جي سنڌي ڀائرن کي اسان جي سنڌ کي اسان جي پاڪستان کي خوش آباد رکي ۽ وڏي مهرباني سڄي سنگت جو ۽ مان هن وقت شڪر مهرباني وري به مان تان کي ٻڌايو ٿو سڃاڻ ٺيڪ آهي اها بتي جي باري ٿيو اهو اوريو هي سڀ ٻيا بي ٻار سڀ بٽن هيٺ ڪر هي سڀ ڏسو هي سڀ دوست آيا آهن مون کان پڇا ڪرڻ هاڻي مان هڪڙو منٽ هاڻي هي لکايو تو هي اسان جا دوست آهن هاڻي هي مون کان پڇا ڪرڻ آيا آهن هي منهنجو وڏو ڀاءُ آهي وڏو پريشان ٿي پيو علاوه ڪجهه به ناهي هي تان ڳالهه ئي ناهي هي تان ڏسو هي سائين سائين اسان جو وڏو ڀاءُ ويٺو آهي سائين صفدرحمي اهڙي ڳالهه ئي ناهي سائين سائين جمشيد صاحب ويٺو آهي هي لائيو آيو آهي شڪار سائين گلزار شاه آهي ها سائين مولا آباد کندو خوش هوندو هيڏا سائين اسان جا پيري پيارا دوست ويٺا آهن ها امتياز بابا مان تائين فون کڻا پيو بسم الله ادا ڪجهه به ناهي دوستو ڪجهه به ناهي ڪا ڳالهه ئي ناهي ائين تان ڏسو نجبا بسم الله بسم الله بسم الله کچھ بھی نہ بابا ہاں مہربانی مہربانی تا سجی سگے جو مہربانی بابا ہلو ہلو باہر ہلو کیڈو اچھی پریشان کیو ہاں ہاں لائٹ باہر هي سڀ دوست ٻاهر بيٺا ڪجهه به نه الله خير ڪجهه به نه هي ڏسو ٻاهر ئي اچ ٻاهر بيٺو آهي مينهن بي وسي ٿو ۽ رونق لڳي پئي آهي ۽ اهڙو ڪجهه به نه آهي هي سڄي دوستن جو مهربانيون الله سائين تان کي خوش آباد رکندو هي هن وقت جيڪو مان هي جيڪو آيو آهيان هرو هرو پريشان ٿيا آهن ماڻهو هي ڏسو نا ڪيڏيون موٽر سائيڪلون اچي بيٺيون آهن اسان وٽ ت جيڪو آهي هي گاڏيون بيٺيون آهن ڪاريون بيٺيون آهن موٽرون
कुछ भी ना एको मसलो ना ये सही सके था बाबा डॉक्टर मेहरबानी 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 कुर्ब बा लख तो रा अल्लाह ना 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 वडी मेहरबानी बाबा कुर्ब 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 हां हां बस मेहरबानी वाह اے پپو پریشان لگو بابا کچھ بھی نہ ہے پپو تو ہانے یہ فون فون پتہ فون ہے ہاں 500 روپے کڈ مٹھائی ورا ہاں یہ کیا ہاں بابا ہوتا کتے ہاں ساگر بھی آئے يا بلب تباريو يا ہوتا کہ اندر کم نو بلب تبار باريو نو بلب شعيب شعيب الله چھا تو ہے ساگر با چورا ساگر با اے مانو الله چھو ہرو با پرو پکٹا مین مسئلہ یہ ہوا تا اساں جے شکاپور جا جے کہ سٹھا صافی ہاں جن وٹ تا جا نمبر انہن مانو بھی اپوس رکھیا ہاں مانو تصدیق کرے پتہ مہربانی کرے خدا را ایڑی پوسٹ نہ لایو سبنی کے پریشان نہ کیو سب پریشان تھی وایو الله رام كندو الله كيو خيرا ها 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 بابا ها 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 بسم الله بسم الله بسم الله بسم الله بسم الله بسم غلط خبر ہے غلط خبر ہے وڈی مہربانی سگن غلط خبر ہے ہاں خبر ہے دوستو وڈی مہربانی انا نیو ڈیلیٹ کرے ہاں جی مہربانی قربان